شافي الأمراض. اللهم يا منزل البركات مالك يم يور آي سون يلقر قبول بنيز دربارس من يسي حاجة تستروا. معزز باوقار سامين وحضرات السلام عليكم ورحمة الله وبركاته. بے حد حمد و ثنا ات لائق اخ ذات ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل جلالہ حمد و ثنا پت بنین بے شمار درود و سلام بر ذات اقدس رسول تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم. یم چھ ماہ محرم دہ چلان یہ سان خاطر خوش قسمتی خوش نصیبی کہ اہم لمحات ات لگان ان لمحات من حیات دو اس کر قدر سان گنہان کر مغفرت حضرت اللہ جل شانہ و جل جلالہ. کانچیر لاگن ورائے آئے کریمہ کر میں تلاوت فرماون ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل جلالہ. رب کائنات فرماون ان شانئک هو والابتر دپن چھس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون دشمن حض چون دشمن چھ ابتر چون دشمن چھ بڑی چون دشمن چھ. رب کائنات فرماون رسول اکرم صلی اللہ علیہ وسلم دپن چھس ٹاڑی نبی ان شانئک هو والابتر چون دشمن چھ ابتر یہ کیاز پیو ون پروردگارس چون دشمن چھ ابتر سری مے کن یل آخری فرزند رسول اکرم حضرت قاسم رضی اللہ تعالیٰ دنیا مز درام یہ درام دنیا مز کیا درام سوری دیو جواب کیا درام شخص اکھ ووت منافقو مز دوپن نعوذ باللہ من ذالک ابتر گو محمد رسول اللہ. ابتر چھ ونان تت یت کلس مول چھنن یت کلس مول چھنن دوپنک نبی اکرم صلی اللہ علیہ وسلم سوس آخری فرزند یہ دراو دنیا مز نبی سبن مشن پکن بروٹ کہ مال سن مشن جو پکناون نچو دبخ منافقن گئی خوش دب گئی گئی آزاد مگر رب دبن تاشی نبی انہ شان یا کہو والا ابتر تاشی نبی ابتر چھ چونی دشمن ابتر چھ چونی دشمن. ون چھ سوال قسم زہر مز باد پروردگارا تل کیا اسد اسباب سوچو تیات اگر ذریت پکن شڑو ہن سی اگر ذریت پکن بظاہر چھ ون کہن اولاد نچو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سن ذریت بروٹ پک اتھ کرن پانے بیان چون تو میون غم خا رسول تاجدار صلی اللہ علیہ وسلم عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرماون فرمو رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو پریت کوش کوڑ پریت کوش کوڑ نبی تاجدار صلی اللہ علیہ وسلم فرماون پریت کوش کوڑ ہندن شوڑی یم آسن تمن چ نسبت گسن پنس مالس کو نسبت چن ماج ہند ترن کے شوڑن چ نسبت ترن مالس فرماون علیہ الصلوۃ والسلام دپن سوائے فاطمہ اللہ سوائے فرماون اندو شیلو برائے مدن مشتاہی نبی دلیل کیا دپن تھائینی اس بتہم یود نسب چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانا ابوہم دپن یمن چھ مورد پانے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دپن اس فاطمہ سن ذریت یہ مین ذریت
قیامت کی صبح تام پکنائی پروردگار مین ذریت یہند نسل صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب اتس کر تف غلام یا محمد لگئی شیری کلام یا محمد صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب لہٰذا پی پروردگارس امی موجوب یہ سور سوزن ٹاٹھی نبی تو گری میں خیر کثیر عطا مر ان شان اکہ ولابتر ٹاٹھی نبی چنا چک ابتر ابتر حج چون دشمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کو رسول تاجدارن صلی اللہ علیہ وسلم کل سبب و نسب منقطع یوم القیامہ فرماون تاجدار عرب و عجم چون تو میون دمکار محمد صلی اللہ علیہ وسلم قیامت دو واج سوری رشتہ گھن ختم سوری نسب نام گھن ختم دپن تت روز میون رشتہ قائم تت روز مین ذریت قائم چھن رشتہ رسول تاجدارس صلی اللہ تعالی علیہ وسلم اوے جڑویو پن رشتہ یمن سوت تمے انداز یم انداز جوڑ میں صحابہ کبار مے تمن یاد حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ دپن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چہ ایک ساتھ مال غنیمت بغراو کیا چھ بغراون تنے زن یت چھو کیا بغراون دپن امس آو امام حسن علیہ السلام ام دت امس ساس درہم کوتا ونیاو امام حسین علی مقام علیہ السلام امس دتن ساس درہم ونیاو پن نچو عبداللہ رضی اللہ تعالی امس دتن پانچ ہتھ درہم نچو وقت مالس تمس مالس فاروق اعظم رضی اللہ تعالیٰ میان مالیا مے کیاز دیتک پانچ ہتھ حسین دیتک ساس یل حسین مدین چن گلین من گندن بہس تمہ سات ٹھیک سی جہاد لڑنے گھن اللہ مجھے جہاد کورمت یہ موسوم بچہ تمہن دون فاروق اعظم رضی اللہ تعالیٰ میانہ گوبرا شکایت کر پک گوڑ کر سو مقام حاصل اس مقام امام حسین دوبلس امام حسین سم مقام گوڑ کر سو مقام حاصل گوڑ کر سو مقام حاصل امس بڑ بب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس نانی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا امس مول علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ امس موج خاتون جنت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دوپس یل سو یت مقام کر حاصل یل سو یت مقام کر حاصل گس عدیز پنس مالس ساس درہم منگ لہذا چھ ات حوالہ کہ مے گزارشہ تو بیو زند دل دیو کامیاب کر ذات ذل جلال حضرت امام طبرانی شان الحدیث مبارک الموجم الصغیرس من بروایت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کرم بیان فرماون فرمو رسول اکرم فرمون انا اے علی رضی اللہ تعالیٰ عنہ اخ بہ ونیو سوری اخ و علی اے علی بیس نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرم اے علی اخ بہ بیس و فاطمہ بے فاطمہ بے تو گوز یہ چھ میون موضوع یہ حدیث ہاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے علی اخ بہ بیس و فاطمہ بے فاطمہ ول حسن ول حسین بے حسن تو حسین یم اچھ نا یم اچھ یم
جمع جمع یجتمعون اس گژھو جمع اس گژھو بار ون اس گژھو ومن احبنا بے گژھن تم اسد جمع تمو اسد محبت کو کس کس تما بگسان نبی اسد وتھن کس کس تما بگس فاطمہ زہرا اسد وتھن اللہ اللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ و تاٹھ نبی کرن کیا یل تو اسد وتھن سان محبت کرن وای قیامت سون کھین چین یوٹ اللہ دسترخان آپ پہ بہت پنج تن علی رضی اللہ تعالی بیٚیہِ وَمَن أَحَبَّنَا بیٚیہِ یِمو ژےٚ محبت کوٚرُے ناکُلو وَنَشرَبو أسۍ آسو کھیٚوان تہِ یِکوٹے چیٚوان تہِ یِکوٹے حتى يفرقوا بين العباد علی رضی اللہ تعالیٰ تیتس کالس آسن تہ ست محبت کرن ول می ست کھیون تو چون یتس کالس پروردگار بندن مخلائی حساب ہیت اجازت کت کرنا پرش بیدار کر بڑی یار رسول اللہ بڑ کر یار رسول اللہ وچھو آز ریت یہ بآخرت تی پڑھو کر بڑی سبحان اللہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالیٰ پوچھ اس محبت کر سون کھین چین آ قیامت دہ یکوٹے یتس کالس خدا حساب مکلائے ہیت تو پتہ چلا اہل بیتن ہند مہم تمہ پروردگار حساب ہوں سہ حساب نش بری تمس ضمانت دون چون تو میون غم خار محمد صلی اللہ علیہ وسلم وفی روایت بیس روایت فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اربعۃ ثور نفر کس نفر بڑی کس نفر انا لهم شفیع یوم القیامہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمارن ثور شخص دم یمن بہ قیامت دہ خصوصی سفارش کر بشم گزارش بوزیو دو قبول کر ذات پاک حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمان ثور شخص تم یمن بہ قیامت دہ خصوصی سفارش کر گنک المقرم ذریتی فرمو میس ذریتس تعظیم کر یم فاطمہ تعظیم کر یم حسنس تو حسینس تعظیم کر یم حضرت علی رضی اللہ تعالیٰ تعظیم کر فرماون امس کر بہ قیامت دہ خصوصی سفارش وقادی لہو ہوائی جہم دوپن دویم گو سو امس بہ خصوصی سفارش کر سو گو یس میان اہل بیتن حاجت کر کیا کر کیا کر اللہ سو حاجت بند کر تس حال کیا ہے فرمون تریم گو سو وسائی لہو فی امورہم یس یہند کامہ موجود اور یہ چھوا اور یور آس کر سنجو نبی صاحب کلام صحابین ہند خاطر سہ امت کی ساری امت کی خاطر چھ اس کت پاٹ لبو امام حسین سن دور تم دوس نہ موجود کی اس مانو تم سن کام اگر خدائے بوجھ اس یہ عقل ٹھیکانس کت گئی سمجھ یہ نبی صاحب دپان بیٚیہِ کر بہٕ تمس خصوصی سفارش یس میانین اہل بیتن ہن کام بنہِ اٹھ نبی اچا تیل لوز بلا مل ذالک محروم ام نش دپان نہ اگر تو تتھ دورس مز آ مانہ کام ٹھک یتھ دورس مز تھی کر یہ ذکر ٹھک مان یہ اہل بیتن ہن کام ژورم کس والمحب لهم بقلبه ولسانه
دوپن بے کر بہ قیامت دو خصوصی سفارش تمس اس اہل بیتن ہن محب آس کیا محب سارن ہند مگر نبی صبن تھو شرط تم لہم بے قلبی و لسانی اتی چلس نہ دل کو یوت محبت کی امس زبانی اظہار تہ کر سوری کر ہم دعویٰ اچھو اہل بیتن ہند محبت مگر ذکر مت کر تو نبی صبن دپن اہل بیتن ہند محبت واتی تو امتحان لہم بے قلبی و لسانی دل سے محبت کرو زبان سے محبت کرو آئے کریمہ کر میں تلاف ان شان اکہو والابتر رب چھ زبان ٹاٹھی نبی چون نسل پاکی چون دشمن چھو ابتر اہل بیت مز کچھ گوڑ نو حضرت علی رضی اللہ تعالی کس علی رضی اللہ تعالی بکر من پہنچ رہا مختصر کا تو بہم اجازت کس علی رضی اللہ تعالی کنز الامالک شہدیس کمیو ابن عباس رضی اللہ تعالی عنہ کرن بیان فرماون قال ودع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدہو علی صدرہ دپن اکسات پنن دست مبارک رسول اکرم کرنا تمیک سایت جماعت دپن نبی اکرم بوجھو نبی اکرم صلی اللہ علیہ وسلم تل دست مبارک یہ تو پنس سینے مبارکس پہ منظر سینس پہ دست مبارک انا منظر بچو منظر منظر کیا گو دن یس ہدایت ضرورت سیزو مے نش سیزو دن پہ تلن دست مبارک یہ تون علی المرتضا رضی اللہ تعالیٰ و شان مبارکن پہ دس انتا دس حاجی حاجی والمتدی من بعدی تشک سو حاجی یمس نہ پتہ وقت حاصل ضرورت اللہ چاہے تمس وقت سہایک سو کیا گو سو کیا گو سہایک تمس بات سنجو کچھ کتھ سنجو ات کر بہ شرح بی حدیث سٹی فرمو رسول اکرم انا مدینۃ العلم بس علم شہر بس علم و علی باب ہا حضرت علی سمی درواز اتن حضرت علی سن علم ذکر اگر نبی صبن پن علم ذکر تم بس شہر علم شہر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ امی درواز فمن ارادہ علم یمس علم آس ضرورت پھل یا تل باب سہ یو دروازس نش علم کم سو واش کر کرو کات علم چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم علم چھ شہر یہ ات درواز ون اگر تہ علم چھ ضرورت نبی صبح گز دون حضرت علی درواز تو بس مگر نبی صب نظر وچان مین امتی کیا ون دن ون علم آس ضرورت تم سو علم نبی صبن خور ات مس علم آس ضرورت دن سین علی یس نش مے دپ ٹاٹھ نبی دلیل کیا دپن مے بیت گس نبوت بند مے پٹ گس نبوت مے پت چھ نبی کا پت گس ولایت شروع ان العلماء ورثۃ الانبیاء علم چھ آسن وارث نبی ان ہن تمن نش دینار دینار آسن کی تمن چھ علم آسن یمس میانی نبوت مز علم چھ ضرورت سین حضرت علی یس علی چانے پہ پکی ولایت علم گھ چانے پہ شروع یہ گو علی رضی اللہ تعالیٰ کس علی رضی اللہ تعالیٰ اکہ ساتھ آو جبریل علیہ السلام تو علی رضی اللہ تعالیٰ چا پتہ جبریل کت ات علم کس شہرس کیا درواز چا پائے جبریل کت مے مدا یہ ریت کیا مے مدا یہ کت پہ اہل بیت وچن اس محبت کر بس یہ ون تم سے علی رضی اللہ تعالیٰ چا پائے جبریل حضرت علی رضی اللہ تعالیٰ ووتھس مے ترایائے آسمان نظر اتی چھین حضرت علی چھ دپان میانہ نظر چھ آسمان منج تران دپنس مے ترایائے تحت سرہ نظر زمینس تل اتی آم نہ جبریل بوزنے سوال کرن والا جبریل چھک سوئی علی رضی اللہ یہ کیا شک مانا دپن بہ تمہ شہر درواز یہ شہر نبی سد پروردگار دویم نمبر چھ پتہ فاطمہ زہرا رضی اللہ تعالی رضی اللہ تعالی زمین کات حیا کوت ونک ما ضرورت مگر کت اخ ون دل گھ خوش ایمان گھ تازہ سانین ماجن تو بیان کر حیات پروردگار
اکہ سات ووس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فاطمہ چا وشتا چندر شاز بوڑ کات فاطمہ چندر وشتا فاطمہ کر خاموشی دو منٹ ونس فاطمہ چندر وشتا فاطمہ کر خاموشی یل تری منٹ ون رسول اکرم اے فاطمہ چندر وشتا رشتہ نبی مے ناز وچ امی موجود مے وچن مے دوپ آج سارنی لکن نظر زون کن مے گو نو برداشت نبی صاحب نے کوڑی پی تک چیز پہ نظر یت پہ غور مردن ہن نظر آئے مگر ات حیا کیا کرس روٹ خدائن ات کیا کر نظر روٹ حضرت عائشہ کر بیان فرمان فرمو رسول اکرم فرمان اذا نادی المنادی یوم القیامہ یعنی قیامت کو آواز عرش پہ گس کر عرش پہ گس گزو ابصارکم او اہل معاشرہ مز روزن والے پیغمبر شوا صدیق شوا ولی جو تعالی نظر تھیو بول پولیس اور ہاتھ سے تر فاطمہ تو زہرا صلی اللہ علیک یا رسول وسلم علیک یا صلی اللہ علیک یا رسول وسلم علیک یم کم اہل بیت تم ہے کہ تنگ تنگ میں گئے بڑھ کر سبحان اللہ ابن ماجوک چھو حدیث مبارک کمیوک ابن ماجوک چھو حدیث مبارک حضرت علی کرن بیان رضی اللہ تعالی انہ دخل علی النبی صلی اللہ علیہ دپن بگوز داخل در درباری محمد عربی وقد بسط شملتن دپن نبی تاجدار صلی اللہ علیہ وسلم کرین چادر بچھمز پنس حجرس من کیا چھن بچھمز یکم یل اہل بیتن ہن تعریف ہس نیمن کرن نبی صبو چادر بچھان تو ات کری تو تانی لول سبحان اللہ من بیل داخل گوس فجلسا علیہا دپن نبی صبو پان یا چادر پٹھ کیا بیوٹ پدمن علی رضی اللہ تعالی عنہ بیا چادر پٹھ الفاظ کر چھو زائی سر چھو خیال میں کو اے فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ بیا چادر پٹھ چادر کیم درو صلی اللہ علیہ وسلم اے حسن حسین تعالی بیو یا چادر پٹھ حضرت علی کرن پان روایت رضی اللہ تعالی دپن بچس بچن ثم اخذ النبی صلی اللہ علیہ وسلم بھی مجامعہ دپن یم چادر ون ژور کونج یم ژور کونج کرن جمع یم چھ کمن چھ کرن تھا محمد رسول اللہ فاق ادا علیہم دپن تراو چھ ژور بوتن کلس پٹھ تو منظر کیا ہے یہ چادر کس تران یتس کالس تھی زور ونو بہ ون برو کی چادر ترا محمد پان تہ بہان ات پہ فاطمہ علی حسن تو حسین تہ بہان تم ٹور کج ان اکد علیہم یم ترین اس پہ یم ترین اہل بیتن ہن ذکر ایمان تھرمامیٹر عالم لکھ ذکر اہل بیت گھس اس کو خوش گھر ایمان نشانی کرو یا رسول اللہ دپن حضرت علی رضی اللہ تعالیٰ یل ٹور دائر بنائن چادر یم ترین اس ٹور بوتن پہ دپن سما کالا وی لوگ دہ کر وی لوگ رسول اکرم وش کیا ہو تم اللهم ارد عنهم نس خدایا یم یم چور چھ یمن گس رو یمن گس شاید نو پلی پیون کی یمن گس بول کا نبی سم دعا سن رات گسن مگر کت پوین گسو گرو سن جی نبی سب گس دبر پروردگار یمن گس کتھے پوین رو یت پوین سن دا گو رو خود بول کا کیا خدا سن نبی اس چودار دوس اٹھ نبی چون شکل آئیں گئی می شکل آئیں چون کلام گو میون کلام نبی سب دبر پروردگار یمن گس رو مگر یونس نے یہ پوچھ سکنے نہ نا کما انا انہم راجن یہ پوچھ بس سے ایمان رو الفا
الفاظ وچھو مے ون گڑائی پچھنا امے چھ عادت تیز بن سو چھ باشور تہی سمجھ نبی صاحبن دبس یمن گس تتھے پاٹھ راج کما انا ان ہم راجن پروردگارا یت پاٹھ پچھو سے یمن راج تت گس تتھے پاٹھ راج مے دمس سٹارٹ نی مے سو کی پاٹھ چھ راج چے تروٹس پہنس پاٹھ یمن پچھت پر بوز بکنا سک راج بکنا راج سک مے بے فاطمہ اس کو نظر بخاری خدیش مے بے فاطمہ اس کو نظر مس فاطمہ اللہ تر دینا چھ یم نہ خوش ختم بخاری خدیش دپن بوچھ بکت پونس جی من خوش خدائے زمن چ گسو کی تھئی پوینٹ خوش نبی سن داہن رات گس تر اللہ تر دینا اے فاطمہ تہ چھک نہ راج انت کونی چھک سیدت النساء سب جنتی خاتون ہن سردار ات پر چھکنا رہ رہ چھیم نا انجو یچوا یچوا کہ تہ گشن گاندیون کہ تہ گش کرن کھول یہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بخاری کے حوالہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کرن روایت نبی سبن فرمو فاطمہ چ جنتین ہن جنتی خاتون سردار وفی روایت امت کن خاتون سردار امام غزالی علیہ رحمت فرماون دپن عقید عقید یہ بہتر اخ ساس رکعت نفل پرن یل نبی سبن دو فاطمہ چک جنتی خاتون سردار ات پہ انکار کرن کا تیل گز دپن ہے پیغمبرن خاندارن یہ صحابی سن خاندارن فاطمہ یہ کت پہ بن پیغمبر سن گھر واجن سردار ات پہ اختلاف کی یل دپن نبی سبن بنو علی سردار ات پہ کیا اختلاف اگر چاہے اختلاف کرن چھ دروئی کتن پہ تو پتا چلا یہ نصیبیت گسا اظہار یمن چھ بوج حضرت علی رضی اللہ تعالی سب فاطمہ رضی اللہ تعالی عنہ کوس فاطمہ فرماون جابر رضی اللہ تعالی عنہ مستدرک کو حدیث فرماون فرمو رسول اکرم سمیت بنت فاطمہ چسک نیچس ناو تھون پتر سنس نیچس ناو چھ نبی سب تھون فاطمہ اس امی مجھ فاطمہ ناو ات مز دو مت لالچ اس ناو اس مز فرمون انما سمیت بنت فاطمہ نانو صحابو تو چھو پتا مے کیا تو فاطمہ اس فاطمہ ناو اللہ دلک ان اللہ فاطمہ و فاطمہ محیبہ ان النار خدایم چھ فاطمہ کبر سبحان اللہ بے فاطمہ سے محبت کرن والن آزادی لکھم آگ ناری جہان آگو لکھ باغن لکھم آگو دس پروردگار لکھم آزادی آز ناری اللہ کس فاطمہ فرماون عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ بے بخاری کے حوالے فرماون تیت نبی صبح سن کہین پکان اس فاطمہ زہرا علیہ السلام پکان دن یہ تتھے پہ پکان ات پہ پکان اس محمد اللہ دن یہ تتھے پہ بہان ات پہ بہان اس محمد ٹائم چھ کم یہ بخاری خود صلی اللہ علیہ وسلم دپن مے ون مس اک ساتھ مے ون مس عائشہ دپن رضی اللہ تعالیٰ عنہ بخاری خود مے دس فاطمہ چشمہ وندائی اک سات اس نبی صبس تکلیف تمس تم ون ٹھیک کنس تل کی تعداد چھ ود پارا گو تھی کرو مل پتھو بی ترت اس تم دن تم نی وی درو نبی صب دنیا مز مے سے پھیرن مے ون تی نبی ون مے ون تی تھی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ مے نبی صبن گڑ کت کر دم فاطمہ وی نیر فاطمہ مجھے دنیا بہ نیر مے ہوت ود کی نبی صبن فاطمہ میان زوک ٹکڑ تم وون فلان چیزک زوک اگر دل چھ دلک ٹکڑ اگر سین چھ سینک ٹکڑ یل کن چیز تکلیف اگر کھورس اتہ کون سرس جسمس تکلیف نبی دم مجھے نیر فاطمہ چھ ضروری وت مجھے جسمک ٹکڑ میل ود فاطمہ ودن کیا بوز کت سک سارے جنتی خاتون ہن سردار یہ خوش خبری دم میان گرکو مز نیرو گو سی دنیا مز تو مے سک ملاقات میل کر دو اصل
مے درو کس فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمو رسول اکرم ابن عباس کرم بیان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مسلم نبوت کل بار بوجھو المجمو صغیر خدیس عبداللہ بن عباس کرم بیان رضی اللہ تعالیٰ عنہ فرمان فرمو چون کہ میں غمخار رسول تاجدار صلی اللہ علیہ وسلم فرمو بس نبوت کل امچ لون فاطمہ لون بار بوجھو لون فاطمہ حسن تو حسین امک میو حسن تو حسین امک حضرت علی یہ میو منتقل کرن وول تو یہ سی محبت کرن وول امہ کل اللہ اللہ اگر ٹھہ علی پاک سے محبت کر جدا چکن جدا سوچ رسول تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم سوری بیدار بیان کو رسول اکرم من حسن تو حسین حض یہ کور بیان یہ کر بیا خرید مبارک بیان نبی سمند پروردگارا ان گھے پہ روز پہ بس روز نور البسار جوہدس مبارک بار بوجھو ان ابی حریرہ رضی اللہ تعالیٰ قال رایت رسول اللہ صلی اللہ علیہ یوتا مجمو چھو آواز نیون کیا کریو یا رسول اللہ پروردگارا یس حاجت آس تروا ددن داجن دوا مرضدار سے مرضہ شبا قرضدار نے قرضہ سدا کری بڑی یا رسول اللہ ابو حریرہ دپن کس ون تمہن کال رایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث بوجھو دپن مے وچھ محمد عربی یہ کس دپن صحابی حض ابو حریرہ کیا وچھ دپن مے وچھ نبی صبح عملہ کران یمس مے شوق بوز یہ عمل سہ کر بڑی سبحان اللہ دپن مے وچھ محمد عربی صلی اللہ علیہ وسلم یتمسو لابل حسین ہائے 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 یتمسو لابل حسین کما یتمسو رجلو تمرا دپن لاب ثلوس مز دان مز نیرت امام حسین کوشر پوائنٹ ٹھوک یت ون حسین علیہ السلام سجی نیرت دپن نبی صبن چی برکت سبحان اللہ ابو حریرہ کتھ پٹ دپن کما یتمسو رجلو تمرا یت پوائنٹ عرب کی لک سو ادر کھزر پھرنا ہو یور ثاپنی وز یہ پہ حسین سن لاب پنس دانس اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے پہ فرما امام قاضیس پہ اوے حدیث ان شفا شریف کت مز قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ تو میرے وہ ٹائم تو تم رخصت فرمون پولیس سراتس ٹائم لگان ترنس یہ شمشار دار ہند کھو تیز پولیس سرات حض ام کھو تیز موی وال کھوت زوی نماز گزارا تر نماز نماز فرض یہ ترا مول تم نماز میں پڑھ اہل بیت الحمد محبت تم کم کم نٹن صبر روز نابرن تم تھی کھین تراس اتن صابر ہند صبر تراس کھی تتن امام حسین بکار تہند محبت بکار قاضی ایاز مالکی کر بیان دم رخصت توجہ سان بوجھو تو سری مے قاضی ایاز مالکی ان روایت بروایت ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ ابو موسیٰ الاشعری دپن فرمو رسول اکرم فرمون حبو آل محمد جوازون علی الصراط فرمون تشوا پتا یہ دنیا مجھے ونجن پوسٹ پورے میٹرک پاس گھن آن ات گھر سرٹیفکیٹ تھی آن مارکس کارڈ تھی آن تھی وارن میٹرک پاس ٹھیک دپان امس شوق بہت درہ پولیس راحتس مے گھن کاغذ آن ات ترنس ہے ون ٹرافک مے گھر کاغذ بہ پھر اروے واپس یا دم جرمان اللہ امس کاغذ آن برابر سہ نیر سیود دپان مے کاغذ ٹرافک بہت مجھے کاغذ ہے پولیس رات والے نماز گزارا ٹھیک کھوژن دلیل کیا دپان مے پی نماز گیا قبول دیا کا گارنٹی نماز قبول دیا کا گارنٹی میں کر حاجی سے قبول فرمو تاجدار عرب عجم رسول اکرم فرمو نے حب آل محمد جواز علی صراط آل بیت محبت چھ سرٹیفکیٹ پولیس راتس کرنس پروردگارا عزت محبت پہ
محبت بس جنت روز توفیق اللهم يا قاضي الحاجات اللهم يا شافي الامراض اللهم يا منزل البركات واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته।